بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم شرمندیں چاروکاں، شما چارگ ءَ اتاں گوادر ڈیجیٹل ءَ و منا شما مہماندار شاہنواز شاہ گوں نوکیں پوڈکاسٹے ہمراہی ءَ۔ گلیں چاروکاں، مئے کرا ہر وقت ءَ گوادر ءَ کہ یک اہمیں شخصیتے، زندمان ءِ کجام بھی شعبے ءَ چہ تعلق بداری، ما وہدے کہ مارا دست کپی گڑا ما کوشش کنیں آئی ءِ علم ءَ وتی کرا، وتی ٹی وی ءِ ذریعہ شمارا تک برسینیں۔ مرچی ہمے دابیں مردمے مارا دست کپتا، گوادر ءَ اتکا، بلوچی زبان ءِ نامی ڈائریکٹر عادل بزنجو کہ آئی ءَ را لہتے فلم بنائینتا، ہمے فلمانی تہا کسے شارٹ فلم بھی گون انگو، شارٹ فلمانی تہا ہشت روچ گون انگو، گلی گون انگو، یا کہ اہم تریں فلم کہ استیں دنیا ءَ چارتا، دوست داشتا و عادل ہمے فلم ءَ چی ایکسپٹ کنگ شروع کتا تو آ دودا فلم ءِ۔ دودا فلم ءِ رائٹر، ڈائریکٹر اور پیسرا بیتا نوساچ، مرچاں اے بی فلمز و مئے کرا موجود اے بی فلمز ءِ فاؤنڈر عادل بزنجو کہ ما آئی گونا فلمی دنیا و بلوچی فلم کجا تک رستا، ڈائریکشن چونے، اے بارے ما گپ و تران کنیں۔ بیا عادل بزنجو گونا گپ و تران کنیں۔ جی عادل بزنجو، ما ترا وتی دیوان تہا وش اتک گوشیں، تئی منت ءَ گریں کہ تو مارا وہد موہ داتا، مئے دیوان ءَ اتکگ ئے۔ تئی باز باز منتوار کہ تو شرف بخشتا منا۔ عادل بزنجو، چو کہ بلوچی فلم میکرانی کہ ما لڑا برو، انچکیں دراجیں لڑے نہ، مطلب مزنیں لمبے سلسلہ انی فی الحال نہ کہ ما گوشیں کہ بلوچی فلم میکر فلاں ڈائریکٹر، فلاں ڈائریکٹر، فلاں ڈائریکٹر، فلاں، ہما چندیں کہ ڈلگیں ڈائریکٹر کہ ہستاں، ہما کہ شریں کوالٹی فلم بلوچ ءَ دئیگا یا بلوچ لائبریری ءِ فلم ءَ بڑائینگا یا گیش کنگا یا، آئین تہ یک نامے عادل بزنجو، اے پکائیں نامے۔ اے تئی مزنی، باقی ما چو سرپد نہ بی۔ ما انگا نوک سکگے، منی وت اک چی و نیست، مزنیں دیرے ما کار و نہ کرتا، بلے سکگے مرحلہ توکے ما بھی نہ، اے تئی زانت و زانشتیں، تئی بود بودشتیں کہ تو ایشی ءَ سکگے مرحلہ گوشے، بلے ما چاروک کہ استیں، ایشی ءَ سکگ نہ گوشاں، ایشی ءَ گوشاں کوالٹی، اے بہترینی، باز زبردست تو کار کنگا ئے۔ تو بلوچی ءَ بھی کار کنگا ئے، تو اردو ءَ بھی کار کنگا ئے۔ چی ڈفرنس آئیگیں بلوچی و اردو ءِ میان ءَ، چی گندگا ئے تو اے فلم میکنگ ءِ دنیا ءَ؟ گپ ایش کہ بلوچی ءَ و منی جند ءِ زبان ایں نا، بلوچی ءَ ایش کہ من سک آزاد محسوس کنی کار ءِ کنگا چیزانی تہا۔ او بلوچی ءِ جند ءِ تہا ما گیشتر فکشن ءِ نیمگا کار کنی وتی فلمانی نیمگا، اور اردو ءِ توکا انگت تک ما چوشیں فلمانی سائیڈ ءَ ما نیتکگوں، بلے او ڈرامہ وغیرہ ما کرتا، او وتی کمرشلز کرتگاں، ڈاکومنٹریز وغیرہ کرتگاں، انگلش ڈاکومنٹریز وغیرہ بھی کرتگاں ما۔ گپ ایشیں کہ آیانی کرا کہ تو بجٹ مزنیں، مزنیں یک چی نا کہ تو گوشے کہ آیانی تہا بجٹ ترا ملی شری ءَ اور ادا بلوچی ءِ تہا ترا بجٹ اے پیم تی کرا ترا دست نہ ملی ترا۔ بلے آ چیز اگر تو مائنس کریں گڑا بلوچی توکا منا آزادی سک باز ہستے۔ سبجیکٹانی سلیکشن ءِ اور ہما گپ کہ منا کنگی ءَ رما شری ءَ گوشت کنی چہ کہ جند ءِ زبان ءِ۔ آیانی تہا گیشتری ما کار کنی کسی ءِ واسطہ، کسی پروڈکشن ءِ واسطہ یا یک کمپنی ءِ یا یک کلائنٹ ءِ آنی واسطہ ما کار کنی۔ گڑا لت چیزیں تو لتے لمیٹڈ چیز ہستے۔ بلے کوالٹی توکا آ گیشتراں کہ آیانی کرا منا ہما اکوپمنٹ اویلیبل با، ہما ٹیم منا اویلیبل بی، ہما مختلف ڈپارٹمنٹ، چونکہ فلم انڈسٹری تو باز مختلف ڈپارٹمنٹ بنتے، آ ڈپارٹمنٹانی پروفیشنلز کاینتے کار کننتے، گڑا آیانی توکا اے فرق ءَ تو منا گوشت کنے۔ بلے بلوچی چونکہ من جندارا سک دوست بی، اور من لوٹی کہ آ انچیں قصہ یاں کہ بلکیں آ اردو میڈیم ءِ توکا آ پیم انگت تک چارگ نہ بوتگاں، اشکنگ نہ بوتگاں۔ بلوچانی کرا ہمے پیمیں قصہ استاں۔ بلوچانی قصہ سکیں تو بگو وتی کلچر ءِ گونا، وتی دود و ربیدگ ءِ گونا روٹڈ آں، ہمگرنچ آں۔ آیانی کرا اے پیم نہ کمرشلائز سکا۔ ادا مئے کرا آڈینس ءَ را بھی یک وہ زانتے ہستے کہ آ وتی کوہنیں قصہ ءَ نا چیزاں نا لوٹی، سمجھی، سرپد بی۔ اے چیزانی سرپدی آنی کرا اے پیم نیستے۔ اور بلکہ تو گوشت کنے کہ بازیں حد تک آ سرپدی نے جندے وتی کلچر ءِ قصہ نی گونا بلوچ سرپد ءِ، بلوچ دوست بھی بیتے۔ اور اے وہ تو وہ کہ مزنیں مزنیں لتے فرق ہیں دوئیں میڈیم تو کار کنگے۔ ٹھیک ہے، بلے مرچی باندا ما گندگیں کسے، یکے ویشے کہ بلوچی ءَ و فلم ءِ سک باز ڈکال ءِ، سک باز کم ءِ، مطلب سال ءِ یک فلمے بھی آیگ ءِ امکان نیست۔ اگہ بیت مردمانی واسطہ اے غنیمتے بھی کہ بے بلوچی فلمے پیداکیں، شریں فلمے پیداکیں، چارگ ءِ قابل ایں۔ منی خیال ءَ پورے پاکستان ءَ بھی ہمے وڑ انت۔ چوش پاکستان ءَ فلم میکنگ ءِ رجحان چو کمتر بیان نہ انت گوستگین ءَ چی؟ من ترا یک کسانیں مثالے دینا تو گوستگیں 10 سال ءِ ترا من مثالے دیں۔ 2014 ءَ چہ ہمے ہبر شروع بو کہ پاکستانی سینما ریوائیو بیگ ءَ۔ صحیح ہے، ریوائیول آف پاکستانی سینما، اے ٹرم باز استعمال بو میڈیا ءِ تہا، مین اسٹریم میڈیا ءِ توکا، دگہ بازیں پروگرامانی توکا۔ آ ٹائما کہ ریوائیو بو، آ چہ دیم ءَ 5 سالانی توکا ملک ءِ توکا سینمانی تعداد ودگا لگے، ملٹی پلیکس بنگا لگتاں۔ اور یک ٹائم انچے ات کہ پاکستان ءِ توکا ہمے گوشگ بو کہ 185 سینما نوکیں بنتگاں پورا پاکستان توکا۔ بلوچستان توکا سینما چونا نہیں، بلے بلوچستان توکا یک سینما بنت وی پلیکس نام سرا کینٹ تا۔ اے تو بو پیک ءِ نیمگا شروعات بوتاں۔ انو رجحان اشیں کہ کراچی ءِ توکا ترا دو سینما صرف ملی۔ یک ٹیمیا کراچی ءِ توکا 10، 15 سینما بوتگ، نوں ترا دو سینما ملی۔ نوں شتو سرپد تو بئے کہ پورے ملک ءِ توکا حالات چی ہیں سینما ءِ۔ فلم بنگ ءَ بھی، فلم ءِ چاروک کس نہیں۔ آئی بازیں وجوہات آں۔ جو تو حساب کنگ ءَ لگے، انہیں لمبا ڈسکشن صرف ہمائی سرا تو کرت کنے۔ آئی چہ سمپل میں مثال یہ دیں کہ چونا بر صغیر ءَ کہ سینما اسٹارٹ بوتا، آئی حساب ءَ بوتا کہ برٹش ءِ دورا سینما گوشگ بوتا کہ اے استے غریبانی انٹرٹینمنٹ ءِ جاگہ ءَ۔ پارکس ءِ توکا Indians and dogs are not allowed، بلے سینما ہاؤس ءِ توکا اور ناٹکانی توکا اے شتگاں بزگاں وتی یک انٹرٹینمنٹ کرتا۔ انو بھی انڈیا ءِ توکا اگر کامیاب سینما، آئی وجہ اشیں کہ آدا اے عام ماسزانی، عام پبلک ءِ چی ہے، انٹرٹینمنٹ ءِ یک ذریعہ ہے۔ اے ہمایانی سینما ہے، مطلب مڈل کلاس اور لوور مڈل کلاس اور پور کلاس ءِ یک اے انٹرٹینمنٹ ءِ ذریعہ ہے کہ آ دگہ لگژری افورڈ کرت نہ کناں، رواں فلمے چاراں۔ تو کہ ہمے چیزا را اشانی وجہ سے تو بند کنے، اے سینما گڑا ہلت نہ کنتے۔ مثال ءِ ترا مدیں، یک فیملی ہے، آ مردے جنینے و آنی دو چکاں۔ انو ٹکٹ رستہ 1500 یک ٹکٹ تی کرا رستہ سینما ءِ واسطہ۔ نو اے اگر بکنا یک فلمے چارگا برواں، شنی کم از کم 6000 روپیہ صرف ٹکٹ ءِ خرچہ لگی۔ کرایہ اور روانڈ نہ درکیں گڑا ورگے بھی وراں۔ تو وہ 6 چہ 8 چہ 10 ہزار شنی یک ٹیمے کلی چیئے۔ ہمیں فلم ءِ چارگ کلی خرچہ ہے، کسان انٹرٹینمنٹ خرچہ ہے۔ آ کمائنگے مردے جند یک فیملی کمائنگے 30,000 کدا۔ آ 10,000 افورڈ کرتا یک فلم ءِ چارگے واسطہ، آ کدی افورڈ نہ کنتے۔ صحیح، آ نہ رو اس نیمگا۔ صحیح، آئی بجائے روتے ڈنا یک کسانی ہوٹل یا 2000 خرچہ کنتے، یک ماہ تک ورگی انٹرٹینمنٹ کسانی کن۔ تو نوں سینما آرتا ایلیٹانی واسطہ۔ نوں ایلیٹ ءِ مثال اشیں کہ ایلیٹ ءَ وتی گسے توکا وت کسانی سینما بنائینتگاں۔ آ سینما ءِ روگا ترجیح نہ دنتے۔ نوں گڑا سینما ءِ زندگی کجا بش کپی؟ ختم بیتی سینما۔ دومی تئی فلم ترا، چونکہ انڈیا توکا رواج اشے کہ ہرچ جمعہ یا نوکی فلمے پیدا کے۔ تئی ہر 4 ماہ رند یک فلمے پیدا کے۔ آ بھی فلم را کوالٹی نہیں۔ ہما کہ چاروکیں مردمے آ بھی نہ رو نہ چاری فلم ءَ۔ سینما اور سروائیو کرت نہ کنتے، تی کہ گورنمنٹ ءِ نیمگا انیشیٹو نیست ایشی واسطہ۔ انڈسٹری انچو اسے ختم بیان بھی، بالکل تی گپ راست ہے کہ آ، مطلب آ انڈسٹری سرپدی نہ بیگے یک اسٹیٹ ہے، گڑا دیما چون کار کرت کن۔ ہاں، مطلب ضروری ایشی کہ اسٹیٹ ایشی را دست بہ، اسٹیٹ ایشی را دیما ببا، گڑا ای آکسیجن بالکل، بالکل، تو ساہ کشت کت کن۔ ہمیں وڑے نا تو اگر نو امریکہ چارے، یو کے چارے، تو ایون کہ انڈیا چارے، آدھے اسٹیٹ نیمگا چی انیشیٹو ہستا، آنی واسطہ ٹیکس توکا ریلیکسیشن ہستی، آنی واسطہ جا آ تئی ملک سفیر وینتے۔ ڈنے تئی مردمی کسے اگر چاری، آ گڑا تئی ہمیں فلماں نہ چاری تئی ملک بارے چہ یک دی خیال بنائے نی نا۔ تو آئینا کہ اکوموڈیٹ نہ کنے، تئی آ شریں پازیٹیو امیج کہ دیما نیاراں، تئی انڈسٹری چونی یہ زوال نیمگا روتے۔ ما پاکستانی فلم گیشتر ہمیں دیستا کہ استے پختون فلم بنتا، اردو فلم بنتا، پنجابی فلم بنتا، سندھی خیر ما سینما حد تک نہیں تا۔ بلے اے سہ زبان کسے ما باقاعدہ دیتگاں۔ بلے بلوچستان توکا کسے بلوچی فلم دننگ تک سینما حوالہ نہ بیتا او سینما نہ بیگے، مطلب بلوچستان توکا سینما نہ بیگے برابر۔ ما سوائے چند ڈسٹرکٹاں گیا کہ اب چوکیا سینما بیتا، گوادر سینما بیتا، گوادر سینما ختم بیتگاں۔ یا کہ استیں کیچ ءَ یک سینما بیتا، آ بھی ختم بیتا، کوئٹہ موئٹہ سینما جند بیتگاں یا نہ بیتگاں، آ بھی ختم بیتگاں۔ تو بلوچی ءَ را مئے فلم میکرانی مستریں جد و جہد اش کہ ما بلوچی ءَ را سینما تک رسینیں۔ سینما جند ختم بیگ ءَ گڑا کجا رسیننتے؟ بالکل، تئی یک ضروری امپورٹنٹ سوالے کہ یک فلم میکرے کہ گوشاں لائف لائن سینما بیتے نا۔ سینما بیتے۔ نوں آ لائف لائن جند کہ نیست، نوں فلم میکر چے بکنتے؟ چے بکنتے؟ نہ صرف نوں بلوچانی بلکہ سجیں پاکستان ءِ فلم میکرانی نوں ہمے یک مزنیں ڈسکشن ہمے لگے کہ فلم بنی سینما ءِ واسطہ۔ سینما ءِ جند نی نوں اے کجا بکناں نوں؟ ٹھیک۔ یا تو فلم بنانگا یل بدیاں۔ ٹھیک۔ دومی مصیبت اشیں کہ ہر کا کہ فلم میکر کہ بھئی یا چیزے بھئی، اے انچے پدا جوشاں یک ہشکے فلم میکنگ کہ تو یل داتے نہ کنے، تو دگہ کارے کرت نہ کنے اشی بغیر۔ نوڑا چے بکناں، کجا برواں؟ ہمے وڑا دگہ نوں مختلف الٹرنیٹ راہ مردم پٹگیں اشی واسطہ۔ بلوچی فلم میکرانی مصیبت اشیں کہ مئے کرا شروع چہ سینما نہ بوتا۔ نوں ما ہما سروائیول موڈ ءِ توکا گوریلا فلم میکنگ ءِ توکا پہلا چہ مستیں، مارا خبرے کہ ما چون کرت کنیں۔ نوں لتے فلم میکر مئے بلوچانی تہا اسکریننگ ءَ رواں، پرائیویٹ مطلب موبائل اسکریننگ تو گوشت کنے کہ ہر ڈسٹرکٹ یا ہر شہر ءِ توکا رواں، وتی سیٹ اپ کناں، وت اسکرین کننتے و پبلک کئے چاریتے۔ یک طریقہ ہے وہ اشیں۔ دومی طریقہ اشیں کہ آ فلم بنائینگے وتی سوشل میڈیا ءَ ریلیز کننتے کہ آنکو چہ چیزیں آمدنے بیتے۔ بلے انگا تک آمدنے اے پیمیں مزنیں ذریعہ یا سورس نیستی کہ آ پراپر ایک آرٹسٹ یا را، چونکہ مزنیں خرچے فلم ءِ بنائینگ ارزانیں کارے نہیں۔ اے ارزانیں کارے ببوتیں وہ اکثر کرتگ ات۔ یا خرچے گونا گونا اے ترا دو جاگہ ترا سک باز ترا چیلنج کن فلم میکنگ۔ اے چونا دنیا تو گوشنت کہ گران تریں کاراں چہ کارے فلم میکنگ اے۔ اے ترا تئی معاش علاوہ گونا بھی ترا چیلنج کن، فائنینشلی ترا سک باز ترا اسٹریس کن اور مینٹلی بھی ترا سک باز اسٹریس کنتے۔ اے گرانیں کارے، آسانیں کارے نہیں۔ اشی گونا گونا اگر ترا اشی پدا ریونیو نہ ملی، ترا زر مبادل ترا نہ ملگے، اور سک باز تو تئی دل پروش بے نا۔ نو اے طریقہ استاں لتیں۔ یک طریقہ سرا انو ما وت اے بی فلمز، جان فلمز گونا اور یک کارے کنگے، یک کسانے ما چی بھی کنگے، وتی یک او ٹی ٹی پلیٹ فارمے ما جوڑ کنگے، جان فلمز نامے سرا کہ آدا مئے بلوچ فلم میکرانی واسطہ یک ریونیو جنریشن پلیٹ فارمے بہ بنی۔ ما کوشش کنگے کہ ما یک انچیں پلیٹ فارمے بکنیں، وتی بلوچ عوام ءَ را بلوچی فلمانی واسطہ آیانا ما یک کسانیں سبسکرپشن اماؤنٹ ءِ سرا آیانا ما شریں کوالٹی ورک ما بدیں۔ یوٹیوب ہستے، بالکل فری ہے تو شت کنے، بلے یوٹیوب ءَ پبلک آرام سرا ایکسس کرت کنتے فری آف فنڈ ءَ، بلے جو فلم میکر ہے آرا مز نہ رسی۔ چونکہ یوٹیوب مختلف سی آر ایم ءِ سرا کار کنتے۔ سی آر ایم گوشنت کہ ہمائی ریجن وائز آئی وتی بار کرتگ وتی چیزانا کہ اگر کسی ویور پاکستان ءَ چہ چاریتے گڑا آئی پیسہ زر باز کم ایں۔ ہمے پروگرام اگر یو ایس ءَ چہ کسے چارگ ءَ انت، امریکہ ءَ چہ، گڑا آئی زر آرا زیادہ گیشتر ملی۔ نوں مئے مصیبت ایش کہ مئے چاروک گیشتری پاکستان ءِ توکا، مئے بلوچستان ءِ توکا اور مئے مڈل ایسٹ ءِ نیمگا جو کہ اشانی زر باز کم ایں۔ نوں ہما یک ڈرامہ ہے کہ اگر بلوچی توکا ریلیز بیگ ءَ، آئی چاروک لکاں، آرا مشکل ءِ سرا 2 ڈالر، 3 ڈالر برسیتے۔ ہمیشرا کہ لکیں مردم اگر امریکہ چہ چارگ ءَ انت، گڑا آرا 100، 200 ڈالر آرام سرا ملت کنت۔ ایک کسے مزنیں فرق ہے۔ گڑا مارا مئے مز اکا رست نہ کنتے۔ نوں ما کوشش کنگے کہ انچیں پلیٹ فارم ما جوڑ بکنیں، بلکہ آئی سرا ما کار بھی تو شروع کرتا، jaanfilms.com سرا، بلکہ باز جلد شمارا ملیتے کہ ایک سبسکرپشن پلیٹ فارم اسٹارٹ بئی۔ آئی توکا ما وتی ڈبنگ فلمانا ایر کنگے، آئی توکا ما شمے وڑے گوادر آرٹسٹاں توے، ذاکرے اور دگہ ادا ٹیم بچک کار کنگے، فیصل دگہ بچکاں بازیں۔ آ باقاعدہ ڈرامہ مانا فنڈ کرت بکنیں، ڈرامہ وتی ببنیں، کوالٹیٹیو ڈرامہ ببنیں نا۔ اور آیانا ما پبلک تک ما برسینیں۔ مئے ڈبنگ فلم بوتاں، مئے فلم بوتاں، مئے ڈرامہ بوتاں، مئے ویب سیریز بوتاں، اے پیمیں چیزانی ما اسٹارٹ کنگ، ما سوچگے کہ اشانا ما دیمترا چون اکوموڈیٹ بکنیں، بلے ما اولی قدم ما زرتگاں۔ انشاءاللہ ما دیمترا چاریں کہ اے یک شریں طریقہ بہ بی۔ گپ ہما ہے کہ فلم میکر اگر سینما رست نہ کن، گڑا پیمیں پلیٹ فارمز آں یا فیسٹیولز آں، ادا آنی واسطہ ما راہ الٹرنیٹو جوڑ کنگے ما۔ بالکل۔ اے باز بہترین گپے فلم میکرانی واسطہ، بلوچی فلم میکرانی واسطہ۔ اگر اے ٹائپ یک پلیٹ فارم مارا برسی، مئے آرٹسٹ آں یا کہ ہما فلم میکر آں برسیتیں، تو تقریباً کسے ما بود کت کنیں۔ دگہ اگر مطلب آئی فنانشلی مارا بہتر کت نہ کن، بلے اے بیت کن مارا یک پلیٹ فارم ہستیں کہ ما فلم اود دور دات کت کنیں۔ آئی ویورز آلریڈی ویورز اتکنا کہ ترا مطلب تئی کار تو ڈرامہ کرتا، چیزیں کرتا، تری پیمنٹ ہما ٹائما ٹھیک۔ یا یک دو ماہ تو ترا پیمنٹ تی رسیت۔ ٹھیک۔ صحیح ہے؟ ٹھیک۔ باز نرسی شروعات بلے ایشی کہ ترا دومی فلم بنائینگ ءِ، دومی ڈرامہ بنائینگ ءِ ترا موقع رسیت۔ ہاں۔ آستے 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 کہ اسٹارٹ کہ بی مارکیٹ کہ ڈیولپ بیت، گڑا تئی آ کہ موز جو یک فلم میکر برسی، ہاں۔ آئی حق کے، ہاں۔ آرا رست کنتے۔ فلم میکر ما انچو گوشگا بلے جنرلی مطلب تئی آرٹسٹ، تئی رائٹر بہ بی، تئی ایکٹر بہ بی، ٹھیک۔ تئی شاعراں، تئی ادیباں، درسیں نہ یک نہ چیزے، تئی میوزیشنز آں، ہاں۔ چیزے نہ چیزے یعنی تئی مارکیٹ ڈیولپ بیت بیسیکلی۔ ٹھیک۔ فلم میں مارکیٹ ءِ مزنیں فائدہ ایش کہ فلم اے سجیں مارکیٹانی سجیں جو آرٹ فارم آ، ہاں۔ سجیں زوری دیما روتے۔ ٹھیک۔ صحیح ہے، گڑا اگر آ دیما سکسیس کنگے گونا گونا، ایشانی بھی سکسیس گونا گونا دیما کہتے۔ ٹھیک ہے، بالکل ایشی تا تئی یک تجربہ کہ بیتا، ہشت روچ عادل بزنجو بنائیتگیں شارٹ فلم بیتا، ہشت روچ کہ سک باز چارگ بیتا، سک باز دوست کنگ بیتا۔ لیاری ءِ ہما وہد ءِ موجودہ حالاتانی بنیاد ءَ عادل بزنجو ہشت روچ نامیں یک شارٹ فلم جوڑ کتا۔ اگر شما چارگ لوٹے گڑا شما ایشی سرچ کت کنے ہشت روچ ءِ نام ءَ۔ بلے بیا کہ تئی اہمتریں تجربہ بیتا دودا۔ جی ہو۔ دودا ءِ توکا تو مطلب کہ استیں پاکستان سینما ءِ، بلوچی سینما ءِ توکا نامی آرٹسٹ تو کار گپتگاں، دانش بلوچ بیتا، نعیم نثار بیتا، یا کہ مئے شریف رند و دگہ باقی دو سے سنگت کار گپتگاں۔ مکران چہ بھی تو آرٹسٹ زرتگ بیتا، ذاکر داد تئی جند بوتگ۔ منی جند بھی بیتگ۔ تو ترا دودے ءَ چی تجربہ داتا کہ بلوچی نیما مزید برو، اگر نہ بلوچی کسے منارا کسے سوٹ کنگا نہیں؟ نہ، اے وڑے بالکل کدی منی دماغ ءَ گپی نہ بوتا کہ بلوچی منا سوٹ نہ کنگے۔ اے منی جندے وتی تو گوں ہوم گراؤنڈ ہے۔ ادا منا لیب کنگ سک دوست بیتے۔ اے وڑے ہچ چیز نہ بوتا۔ او فائنینشل مسئلہ باز بنت، تی فلم آرا یک کہ جاگہ رسینگے واسطہ تی باز سک باز ترا محنت کنگے ضرورت بی۔ آ بھی اے پیمیں حالتانی توکا کہ سینما بند بہ گیا، روچ پروش بند بہ گیا۔ گڑا مطلب ما فلم کمپلیٹ کرتا 2019 ءَ۔ فلم ءِ کمپلیٹ کنگا چہ ریلیز کنگا ما اتکوں 2022 ءَ۔ تو وہ اے چکسے مزنیں عرصہ بیتے، 3 سال دگہ تو وہ مزنیں عرصہ ما جتا کہ فلم صرف سینما ءَ آرگا۔ اے بچا پدا کرونا وائرس کے کووڈ بھی باز مسئلہ بیتے۔ بیتگا ماشاءاللہ فلم ءِ ہر سیٹ سرا تو چکا چکا محنت کتا، مردمانی بالکل تصور ءَ درتکا کہ بلوچی تا اے وڑ فلم ءَ اے ٹائپ یک سیٹ بھی لگنتے اور یک مردمے کہتے کہ اے ڈول خوبصورت وتی فلم ءَ جوڑ کنتے۔ بلے فلم ءِ ریکوائرمنٹ آ، صحیح ہے، مطلب ترا لازماً پروڈکشن سے وتی کار کنگ کپیتے۔ من اے کنگے منی مین مول مراد ہمے بوتا کہ من اگر کنی، اگر منی چہ کسے ار اگر اے سکین ملی کہ او من بھی کرتے کنی، گڑا منی کامیابی ہمیش انت۔ زر منی چیتا نہ بوتا، زر لامولا کہ میں بس خرچ کرتا، میں حبیب حسن ءِ، عمران ثاقب ءِ، او منی جندے ذاتی چے بوتگاں، خرچہ بوتگاں۔ لامولا ما لوٹتا کہ اگر زیادہ نہ بی کہ ہمیں خرچہ میں واپس مارا ریٹرن بے ما۔ اے مطلب یک خواہشے بوتا، بلے آئی چہ مزنیں خواہش منی بوتا کہ یک رجحانے شروع بی کہ پراپر ترا سینما فلم بنائینگ شروع بکنا میں۔ اے نہ کہ فلم نہ بن گیا، میں کرا فلم بن گیا، بلے یک ہما اسٹیپ چست کنگ کہ نوں اے چیز سیریس بزورے۔ صحیح ہے، سیریس ان سینس کہ وتی قصہانی سرا کار بکنے، وتی ہما جو ریکوائرمنٹ آ، آئینا پورا بکنے، کار بکنے، سیریس مطلب اے سینس ما گوشگوں۔ تاکہ تی چاروکارا بھی تو ایک شریں کوالٹی کار بدے اور آرا بھی باور بکنائنے کہ میں بلوچی زبان سرا باز شر کار کنوک استاں۔ میں کراچی ءَ باز شریں فلم میکر استاں، میں بلوچستان ءِ توکا باز شریں فلم میکر استاں، آئینی کیپیبلٹی استے کہ کار کرت کناں۔ نہ کنگے وجہ اے بوت کنتے کہ بلکہ آنا دیما ہمے محسوس بوتا کہ ہما بکنے دیما چے بیتے۔ گڑا آ قربانی واسطہ ما وتی ٹیم داتگا چیز کرتگ کہ مطلب کرت کنے تو دیما چیزانا۔ اے دوران بازیں فلم دگے تاکہ ما دودا شروع کو، دودا اسکرین کو، بازیں فلم بنتا۔ بازیں فلم اسکرین بوتا، بازیں پاکستان علاوہ ڈنا اسکرین بوتا، وتی مڈل ایسٹ ملکاں اسکرین بوتا، تاکہ کینیڈا اسکرین بوتا فلم۔ گڑا ایشا شرے مطلب اے حبت مردمانی توکا کہ ما فلم جوڑ کرت کنے۔ میں جان فلم بنائینتگ ات، زرا فلم باز شریں کوالٹی کور کے بوتگ ات۔ آ یک منی واسطہ بھی سکینیت کہ یار مردمے کہ اگر ڈنا چے بگے کار کنگے گڑا ما چیا کرت نہ کنے زبان سرا کار۔ خیر ڈنے گے وہ نہیں، بلے مشے کہ مڈل ایسٹ چے پیدا کہ میں بلوچستان کار کنگے، ما ہمدا ما چیا کار کرت مہ کنے۔ گڑا اے لتے منی ٹارگٹ اتم کہ ما کوشش کنگے کہ مشان اچیو بکنے۔ و بعض حد تک ما اے چیزانا اچیو کرتا ہے بھی۔ اچھا۔ ایشی کسے تو نشتگے گیشتر کراچی ءَ او لیاری ءَ، لیاری ماشاءاللہ کسے فلم، بلوچی فلم میکرانی گڑھ ایں۔ اودا میل، فیمیل درست کسے گیشتر ہمے ٹائپ ءَ کار کنگ ءَ۔ جی ہاں۔ تو اے نہ سمجھے اے وقت ءَ کسے بلوچ فلم میکراں یک اہمیں ڈپارٹمنٹے ضرورت ایں کہ آئی ءَ یک مرکزے بہ بیتیں، آ کجا بہ بیتیں؟ مرکزے بہ بیتیں، آ کجا بہ بیتیں، بلے یک بلوچ فلم میکرانی یک مرکزے بہ بیتیں۔ تو چو محسوس کنگ ءَ یا اے وڑیں جہدے کنگ ءَ شمئے ٹیم، سنگت، ساتھی، مردم، اے وڑیں گپے تو اشکتا؟ بالکل، مارا ضرورت استے اے چیز ءِ۔ انو اگر تئی کرا فزیکل جاگہ مہ بئی بھی نا، بلے یک انچیں ٹیمے تئی کرا بہ بیت کہ آ یک دگرے گونا کنیکٹ بہ بنت۔ کنیکٹ بہ بنت۔ ما واٹس ایپ گروپانی گپا نا، واٹس ایپ گروپ تو بنائنے ہر چیز کنے، آ یک دگہ چیزے۔ ٹھیک۔ یک تئی کرا آرگنائزیشن بہ بی۔ ما ہمے ٹائم وتی اسکرین کنگا اتکگ اتوں وتی فلم ءَ دا گوادر ءَ، تربت ءَ، پشکان ءَ، وتی پسنی ءَ، ما بازیں آرٹسٹانی گونا ہمے گپ کرتگ ات۔ بام و منی بگو وتی جندے ادارہ ءَ۔ کو پروڈکشن ءَ۔ کو پروڈکشن ءَ، بام منی گونا بوت ہردیں۔ دودا ءَ ہمکا پروڈکشن ءِ توکا بام یک مزنیں نامے بوتا، آئی ٹیم منا گون بوتا، گوں نہ صرف دودا ءَ، زراب ءِ فلم ءِ توکا گون بوتا۔ اور مزنیں شریں بو ادارہ ءَ۔ بلے آئی باوجود بھی ایشیں کہ ما لوٹتا کہ مئے گوادر ءِ فلم میکر، مئے تربت ءِ ہرچ کجا فلم میکر یک دگرے گونا کنیکٹ بہ باں آرگنائزیشن لیول ءَ، اچھا۔ واٹس ایپ لیول ءَ من گپاں نو۔ ٹھیک۔ گڑا ہمے ٹائم ءَ ما اتکگ اتوں ادا، ما گپ کرتگ ات وتی خیر جانی گوما۔ اور ادا تربت ءَ ما دگہ حفیظ زی آں، ایشانی گونا ما گپ کرتگ ات کہ یک انچیں ادارہ بہ بی، کراچی ما بازیں سنگت گپتگ اتاں، شکیل مراد و دگہ سنگت گپتگ اتاں کہ انچیں ادارہ بہ بی کہ بالفرض گوادر یک فلمے بنی۔ صحیح، مئے کرا دگہ سینما وا نیست، سپورٹ گڑا ما چون بکنیں دگرے ارا۔ گوادر بالفرض تو فلمے بنائینے، گڑا آئی واسطہ عادل تیار بہ بی کراچی ءَ کہ یار شاہنواز فلم بنائینتا، شاہنواز فلم منی سر راہ داں، the screening ءِ ذمہ داری کراچی توکا منی ہے۔ منی ہے، بالکل۔ صحیح ہے۔ آئی ہرچ ریونیو جنریٹ بئی، آئی چیزے پرسنٹ شاہنواز منا دے گئے۔ اخراجات آنا مائنس کنگا چہ رند چیزے پرسنٹ منا دے گئے، اور ہرچی بچی ما شانا چست بکنی شاہنواز ءَ بدیں۔ ٹھیک۔ عادل کہ فلمے بنائینگے تے گڑا شاہنواز سیم ہمے ذمہ داری ءَ گوادر ءَ بکنتے۔ ٹھیک۔ نوں انچو کہ تربت ءَ کہ فلمے بنائینگے، گڑا آئی ذمہ داری ءَ شاہنواز نہ عادل بزوری، عادل فلم ءِ ذمہ داری ءَ تربت ءَ یک مردمے بزوری تے۔ ٹھیک۔ ایشی ءَ چہ اے بیت خرچہ تی اسکریننگ ءِ باز کم بیت۔ ہاں۔ تو وت منی جند چست بی بیت گوادر ءَ، تربت ءَ، پشکان ءَ، پسنی ءَ۔ آدا خرچہ منی سک باز بیت۔ ہاں۔ چیا کہ تو منی سفر ءِ خرچہ بی، یا کہ منی نندگ ءِ خرچہ بیت۔ ہاں۔ اے پدا جاگہانی سلیکشن کنگ، چیز کنگ ایک بہت مزن ایک سردردی ہے۔ ہاں۔ نوں منا خبر ہے کہ شاہنوازی لنک دستا مردمانی گونا، شاہنواز یک فون کنتے، درستیں مردم کاینتے اور ایک شریں ترتیب ءَ یک کارے بوت کنتے۔ اے ما ہما ٹائما گپ کرتگ ات کہ اے پیمیں چیزے بہ بی۔ نہ صرف ادا تو ایران ءِ تی فلم میکراں آ تی کنیکٹ بہ بیاں، مڈل ایسٹ ءِ فلم میکراں آ کنیکٹ بہ بیاں۔ تے یکے مطلب تو اعلان کنے کہ مشورہ کنے، تے آرگنائزیشن مشورہ کنے بھی اور ٹھیک ہے، شاہنواز ای تی فلم پیدا کے، شاہنواز ای فلم ایٹ اے ٹائم ای جاگہ ما ریلیز کنے، آرگنائزیشن ذمہ داری بزوری، آ ذمہ داری باہر بکنتے گوادر ءِ ٹیم ءِ کرا، کراچی ءِ ٹیم ءِ کرا، وتی بلوچستان ءِ دگہ ہلکے ٹیمانی کرا، و پدا مڈل ایسٹ ءِ ٹیمانی کرا۔ صحیح ہے، آئی اشتہارات، آئی چیز ذمہ داری سجائیں اے آرگنائزیشن بزوری تے۔ آئی چہ کم از کم اے بیت کہ مارا اے کم از کم دلجمی بی کہ ما یک فلمے کنے، فلم پبلک نہ چاری یا دگہ ہبرے۔ صحیح ہے، فلوپ بیگ و ہٹ بیگ دگہ ہبرے، بلے ریلیز ایک باقاعدہ دگہ میکانزم بہ بی۔ اے میکانزم ما باز کوشش کرتا کہ ما ڈسکس بکنے، شریں مزن ڈسکشن بو منی واجہ خیر جانی گونا، آرا بھی آئیڈیا سمجھا ات، بلے گپ ایش کہ دیما پدا کار نہ بو۔ صحیح ہے، اے کار بیگ باز ضروری ہے۔ گڑا اے کار بیگا چہ رند بالفرض من فلمے بنائینی، من آرگنائزیشن کرے ایرے کنی، من عادل فلم بنائینتا۔ آرگنائزیشن ڈیسائیڈ کن کہ او اے ہما کوالٹی فلمے کہ ما شی سرا وتی محنتا بکنیں۔ ہما ٹیما چیز تی ریجیکٹ کنگ بہ بیتی، ہما ٹیما چیز تی ایکسپٹ کنگ بہ بی۔ یک کوالٹی اسٹینڈرڈ سیٹ پہ کام آرگنائزیشن کہ اسٹینڈرڈ تو فلم بنائینگ شروع بی۔ گڑا اے چے بھئی باندا کسے بھی فلمے بنائینی، آرا خبرے کہ من اسٹینڈرڈ میٹ کنگی ہے۔ اسٹینڈرڈ ما میٹ کنی، گڑا ما اے ادارہ منی چیزانا منی استا آسان کنتے۔ نہ کہ وت بکنتے چیزانا۔ ادارہ ذمہ دار مہ بی، بلے اجے تو اے بی کہ تر کوانٹٹی گڑا پبلک را بھی خبر بی کہ اے ادارہ اگر فلمے ریلیز کنگ ہے، ایشی مطلب ایشی کہ فلمے توکا کوالٹی ہے یا۔ صحیح ہے، گڑا آ کہتے تھی فلمے چارگے واسطہ۔ اے لتی چیزاں، چیزاں پوائنٹ ما ڈسکس کرتگ اتاں۔ اے باز زبردست، باز بہترین۔ اگر اے وڑ بہ بیت تو فلم میکرانی واسطہ منی ہیالا سک باز سہولت بیت کت کاں، باز کسیں سکون سر وتی فلم، مطلب فلم بنائینگ ءِ رجحان بھی چو گیشتر بیت۔ گیشتر بیت۔ او، کہ آیاں سہولتی آیاں۔ اچھا، فلم بنائینگ یک مزنیں کارے، ڈسٹریبیوٹ کنگ آئی چہ پدا مزنیں کارے۔ مزنیں کارے۔ کم از کم ڈسٹریبیوشن آ فلم میکر سرا مہ بیت۔ ہاؤ۔ آ ڈسٹریبیوشن ہما ادارہ بکنتے۔ ادارہ بکنتے۔ آ ڈسٹریبیوٹر وت کمپنی پہ سمجھ گا کہ ادارہ ہے۔ بالکل۔ صحیح ہے، تو فلم بنائینا تو ہر دے، آئی اگر ایکسپٹ کو، ڈسٹریبیوشن گڑا ہمائی ذمہ داری ہے۔ ٹھیک، ٹھیک۔ ہرچ تئی ریونیو بیگے ڈسٹریبیوشن تو ہما کمپنی گت کنے، ہما ادارہ تو گت کنے کہ بھی آ منی فلم ادا ڈالتا، ٹھیک۔ اے ٹکٹ با بوتگا، ہاں، ہاں۔ اکا ترا زر ملتا، اکا ادارہ اخراجاتا، اکا گڑا ترا ما ٹھیک۔ اے چیزاں دے گئے۔ مرچی باندے فلمانی بنائینگا مرچی باندے ہونا چوناہا کسیں اہم تریں یک ڈپارٹمنٹ ہستیں، ایشو پروڈیوسر۔ جی ہو۔ تو اہم تریں ڈپارٹمنٹ تو وہدے کسے یک فلمے لکھ کے تیار کن، ترا معلوم ہے کہ منی فلم چون ہے، تو پروڈیوسر یہ دیگی، پروڈیوسر پٹک سک باز گران ہے، پرچا کہ انویسٹ کنگ واسطہ یہ وقت کس تیار نہیں۔ دودا کہ تیار بیتگا، دودا کہ تو برتگا، مختلف سینما ڈپارٹمنٹانی کرا، یا کہ ٹی وی چینلانی کرا، تو دودا چارگا چی رند کہ استیں، ایشی ء مزید تئی واسطہ راہ چو پچ بیان بیتا کہ ایسے یکے ترا گوشتا کہ عادل بھائی، ہاں ٹھیک ہے، آج آپ فلم بناؤ گے تو ہمیں بتا دینا، ہم پروڈیوس کریں گے۔ اے ٹائپ ء ترا آفر بیتگا شوق ء؟ ما شتگ اتیں چی ء وتی ڈسٹریبیوشن کلب ء فلم برتگ ات نا، گڑا آنی مچ منا آفر اتگ ات فلمانی۔ بلے چونکہ منی جند اے پیمیں مردمے کہ من سلیکٹو باز چی ہوں، بس سستیں مردمے معاملہ ء چیزانی سلیکٹ کنگا و کار ء کنگا۔ اے مطلب تو منی نزوری ہے منی، ما باز ایک ہائپر ایکٹیو مردمے نہ ہوں کارانی توکا۔ ہما کہ چیز منی سمجھا کہ ہما کارا کنی سمجھا نہ گڑا ما چکا چے نہ کنی نے۔ بلے اے وڑ بوتا کہ دودا ء چیا چے رند، دودا ء ٹریلر ء چارگا چہ رند منا بازیں آفر بوتگاں۔ ما وتی یک ڈرامہ کرتگ ات، کمرشلز منی آیگ شروع بوتاں۔ اے دوران دودا ء رند ء چیاں۔ شطرنج۔ شطرنج ما کرتگ ات ٹی وی ون ء واسطہ۔ باز منی شریں تگو ڈرامہ ء۔ بلے چونکہ پاکستان ء توکا مرڈر مسٹری کا چارگ نہ بی، murder mystery plus conspiracy type ء یک ما اسٹوری لکھتگ ات سکیں۔ کہ آئی توکا مرڈر بیگے مردمانی اور ایک راز ہے لگے اور تو پٹ پول بیگے، انٹرنیشنل سازش چی بیگے آئی توکا اور مزنیں مطلب بزنس مین چون، مطلب ایک مزنیں کمپلیکس اسٹوری ہے۔ نو آئی سرا پاکستان توکا گیشتر ڈرامہ خبرے کہ مرد جنین پنچایت سر زیادہ بیتے، وسو ہے، نشار پنچایت سر زیادہ بیتے، چارگ بھی گڑا ہما کہ فلم ما ٹی وی چینل کی ما داتگا تمہیں وتی ڈرامہ آئین جن کم کو دگے وڑتاں کہ یار اے چو تہار تہارے چیا مرڈر بیگے، کسر کبن نہ کبگے چیا کہ قاتل کہیں۔ ما نہ گڑا ہمیں گو، ما وہ میڈم مرڈر مسٹری ہے۔ مرڈر مسٹری کہ قاتل خبر بے کپی، گڑا مسٹری جند ختم بیتے۔ گڑا تو چے پدار دیما چارے۔ مطلب اے نوں میں ہما مردماں کہ یا کوالٹی ایشورنس ڈپارٹمنٹ ہے، ما چینل ہے، آنی سوچ ہے لیول ادا ہے۔ تو سوچ گڑا میں کرا دا دیکھے نوکے سبجیکٹ سر کار چون بیتے، نہ بیتے۔ بلے بہرحال کہ آئی چہ دودا چہ منا اے کم از کم بازیں منی چیزانی شروعات منا بالکل بوتگ ات، منا ملتگ ات اور بازیں راہے منی چو آستے آستے پچ بوان بو۔ نزوری منی ایشی کہ منی جند ایکدم مطلب ہما کیش گریبنگ من جند اکا چو شر نہ ہوں، وتی مارکیٹ کنگا ما شر نہ ہوں اکا۔ گڑا اے نزوری منی توکا استے، آئی وجہ چہ منی باز زیادہ ما کار چہ نہ زرتگ ات، بس سلیکٹیو ما کار وتی کرتگاں۔ ٹھیک۔ اے باز زبردست ہیں، باز بہترین ہیں۔ عادل بزنجو تو کسے، چونکہ وت یونیورسٹی بیتگے، نوکیں اسٹوڈنٹ مرچی باندا باز درآیگیں کہ آیانی شوق اش کہ ما برویں فنانس نیما، فلم میکنگ نیما۔ تو پدا کہ تو وہدے اے گپ جنے کہ پاکستان ءِ تہا سینما ءِ رجحان، ٹی وی ءِ رجحان، اے کہ فلم میکر کہ تیار باں، ایشانی کار پدا ہمیش انت۔ ایشاں فلم بنائینگی ہیں، ٹی وی ءِ نیما روگی ہیں، سینما ءِ نیما روگی ہیں، ایشانی رجحان کہ کم بی۔ تو اسٹوڈنٹ تو چی گوشے کہ استیں آ فلم میکنگ ءِ نیما برواں، اگر نہ پدا نی وتی دلا بسوچاں دگہ نیمے برواں تے۔ بچار، فلم یک روزگار ءِ حقیقت ءِ گپے۔ صحیح ہے۔ بلے وہدے کہ من، چونکہ منی خوش بختی ایش کہ ما ذاکر شیران بوتا، آ منی استاد ایک کہ آئی من ایڈیٹنگ ہمائی کچے ما سکتگاں، یہ دونوں چیز ما سکتگاں۔ شوٹ بھی بلکہ بگو ما پہلا انچو وت سرا ما کنگا بوتگیں یونیورسٹی روگا چے ساری آ۔ عمران ہے، مئے مستریں براس ہے، آئی کچے ما بازیں چیزیں سکتگاں۔ بلے یونیورسٹی کہ اتکوں، یونیورسٹی گڑا یک چیزیں انگا وہ مزن بوتا منی واسطہ، یک دنیا الگ پچ بوتا۔ اچھا۔ و فلم میکنگ صرف من روزگار واسطہ وتی پرسنل من ایکسپیرینس روزگار سے نہ کرتا، شریں مردم بنگے واسطہ بھی فلم یا آرٹ ترا باز ہیلپ کنتے۔ ٹھیک۔ اور ایشی کہ تو ہما پہ مزور ہے گڑا تئی واسطہ باز مطلب یک مزنیں تو کو اپورچونیٹی فلم وانگ۔ ٹھیک۔ کہ اگر فلم وانی در کہتے، آئی واسطہ یک شر انسان بیگے ذریعہ ہے۔ کہ تو فلسفہ وانگے آئی توکا، تو سوشیولوجی وانگے، تو آرٹ ہسٹری وانے، ترا مختلف کلچرانی خبر کپیتے، مختلف سویلائزیشن خبر کپیتے۔ گڑا تو سوچگا مجبور بے کہ اے دنیا چکا وسیع ہے اور دنیا تو چکا انسان سوچ چکا ڈیولپ بوتا اور تو کجا ہے ٹائم گڑا تو ترا ایڈجسٹ کرنے شروع کنے۔ بلے لا مولا کہ تو وانے درکائے تو روزگار نمگا آیگ لوٹے۔ بام ء مئے ساتھیاں ذاکرے، ساگرے، راشدے، وہدے کہ ساگر راشد دیم داتاں، ذاکر منی کرا کہ اے پیدا کشن وانگے وغیرہ، گڑا ایشان ہم ہمے گو کہ یار شما آئے گئے، بلے چونکہ مئے ملک تو رجحان باز کم ہے فلم ء اور چی ہے وتی سینما ء۔ بلے الٹرنیٹ ہستے کہ تئی کرا کمرشل انڈسٹریز ہستے، تئی کرا کمرشل بننتے۔ شما کوشش بکنے کہ ہما نیمگا برے۔ ٹھیک۔ آئی توکا اشیں کہ ترا شر زرے رسی۔ ٹھیک۔ پدا تئی ہما جو فلم میکنگ ہے کہ تئی یک جو را شوق ہے، آؤ گنا گنا پورا بیگا بیت۔ صحیح ہے۔ ڈرامہ استاں، بلے ڈرامہ ہے کہ تو روے، ڈرامہ ترا سک باز چے کنتے، تئی مطلب ترا محدود کاں سبجیکٹانی توکا۔ اور ترا انچو لیزی کاں کہ تو تئی کریٹو جو تئی چیئے چے من ڈرامہ کو در تو من اندازہ بو کہ نوکے کار کنگا انڈسٹری جن ترا نہ لوٹی کہ تو نوکے کار بکنے۔ تو مطلب میں کرا چی اردو ڈرامے تو ٹرم استعمال بھئی کہ وائڈ، مڈ، کلوز۔ صحیح ہے؟ انچو در نیایاں۔ نوکیں قسمیں تئی کرا کار کنگا سک ترساں، نہ کناں۔ مانا وشی ٹائل فیکٹری نا، فیکٹری تو ٹائل بس بن گئے روگے ایک قسمیں، آ یکی قسمیں کار بہ گئے روگے، تو نوکیں چی، تر نوکیں چیز تر سکگا نہ ملی۔ گڑا آخری بچتگیں راہ ہمشی کہ تو برائے کمرشل زنی نیمگا۔ کمرشل اشیں کہ تر نوکیں کار ہے، کم از کم ترا پش بھی کنتے اور اشیں کہ ترا زرے بھی ترا رسیتے۔ کمپیٹیٹو انڈسٹری سک باز رش یا ہوتا، بلے اشی کہ ترا جاگہ نہ جاگہ ترا چیز نہ چیزے تئی آدا مطلب فلم رسیتے۔ نہ بھی میڈیا و سک وسیع چیزے نام ہے نا۔ بلے اشی کہ ترا کیمرہ گونے تو ڈائریکشن ہی کنگے تو ایکٹنگ ہی کسانے کنگے۔ باز ڈپارٹمنٹ استا، ترا چیز نہ چیزے ترا رسیتے۔ لازم، لازم۔ اوکے، آنگو کہ تو چیزے کنے ترا چیزے مزے رسی تو پدا تئی ہما کہ تئی فلم ہے تو کنگ لوٹ گئے۔ شارٹ فلم بنائیں تو تئی فیسٹیولز ان اپروچ بکن، گڑا کم از کم ترا ایشیں کہ تئی چانس ترا رسیتے۔ اچھا، ٹھیک، عادل، جو یک گپے مارا سک باز کسیں خوف زدہ کنگا ہے نا۔ مرچی باندا کسیں نوکیں دورے حسابا کسیں اینیمیشن شروع بیتا، اے آئی شروع بیتا۔ بالکل۔ تو نہ سمجھے کہ استیں نیکسٹ ہمارا ہمیں اینیمیشن و اے آئی ای مارا ختم کن وا، وارت کت کن، نہ کن، مطلب مئے جنرل اسٹوریاں، مئے آرٹسٹاں، مئے کیمرہ مین ء اے پوریں ٹیم ء را کسیں چش نہ کن کہ مرچی باندا گلکار گوشاں کسے بھئی مارا و کس نہ وارت، پچے یک گلکاری یک کیبورڈے گونی سیر سر نشتہ شروع۔ سجے کاراں ما کنیں۔ ڈرم آئی توکا مانے، کیبورڈ آئی توکا مانے، بینجو آئی توکا مانے۔ مطلب اے آئی پیمیں یک فلم تو یک گانے پشتک پلے کنے، ہر چیز تو بنائیں کت کنے، ایر کت کنے، اے پورے انڈسٹری ء را نقصان دات کت نہ تھا۔ بچار، اے ایوولوشن حصہ ہے نا انسان ہے۔ ٹیکنالوجی ایوالو کنگے آستے آستے پیدا کے دیما پیدا کے۔ یک ٹیمے تو اگر ہسٹری ء پچار ہے، وتی آرٹ ہے، شروع بئی تئی کیو ارا گوشنت، ہمے گارانی دورا چہ نا کہ مردم گارانی تو بوتا ہیں گڑا وتی ہمے روزمرہ زندگی ہمے وتی ہمے مویشیانی چیزانی بنانا شروع کرتا، نوں تک حتی اے آئی تک نا۔ نوں گڑا کہ ایک ٹائم کہ رینیسانس دور بے کہ چاردہمی صدی آ گڑا اے پینٹر اور اسکلپٹر اور دگہ درسیں قسمیں آرٹ دیما ایک شروع بینتے۔ اور ہما ٹائما کہ آرٹ دیما ایک شروع بی گڑا آئینی سوسائٹی توکا باز مزنیں عزتے بی، آرٹسٹانی چیزانی، فلاسفرزانی، رائٹرزانی، بازیں قسمیں آرٹ جو فارم دیما کائنتے۔ 18ویں صدی آئے گا ٹیکنالوجی کاری وتی پینول کیمرہ ءَ را۔ مردم ہمے ہبرا پریشان بیاں کہ یار، اے کیمرہ اتتا، گڑا ہما ٹائما کہ انچو مردم مئے رندا کہ نوں اے یک ما مطلب دو دو ماہ جنے یک پینٹنگ کنیں، اے و یکے 10 ءُ 15 سیکنڈ ءَ مردم اسٹل اوشتاتا، اے لومیر برادرز جو کیمرہ کشتا۔ ٹھیک۔ آ ہمے یکے 10 سیکنڈ ءَ ہمے کارا کنگے ہیں۔ ہاں۔ صحیح ہے، اے وہ عام مطلب پہلا اے بوتا کہ آرٹسٹانا کمیشن بوتا کہ رائل فیملی ہے، آئی بادشاہ ترا پورٹریٹ کنگی ہے، بنائنگی ہے ترا، گڑا پینٹرا نشتا آئی واسطہ۔ ما اے 2 ماہ نشتا پورٹریٹ بنائینتگاں۔ ٹھیک۔ نوں ہمے بادشاہ فوٹوگرافر کہ 10 سیکنڈ ءَ فوٹو کشی رو۔ ہاں۔ گڑا آرٹسٹانا ہمے بوتا پینٹرانا کہ یار اے نوں مئے مطلب ویلیو، مئے ورتھ کجا شو ختم بو۔ بالکل۔ اے وہ ہمارا کیپچر کنگے دیما پیدا کے۔ آ ٹائم بھی اے بوتا کہ گڑا فوٹوگرافرانی تعداد کہ زیادہ بو، ہما جو پینٹرانی تعداد باز کم بو، بلے انچو کم بو، ہمکا نایاب پدا بوتاں۔ ہاں۔ صحیح ہے، نایاب اے وڑا بوتاں کہ ہما ٹائما کہ بادشاہ پینٹر توار کرتا، پینٹنگ بنانتا، بالفرض 100 کلدار داتگی۔ نوں کہ اگر بادشاہ لوٹی کہ منی فوٹو ءَ بعد ہمنا پینٹنگ لوٹی، ہاں۔ گڑا آرا ہمے لکھ کلدار دیگ کپتا ہمے پینٹر را۔ واہ واہ۔ صحیح ہے، نوں اے آرٹ تی نایاب بو۔ صحیح ہے، تئی کرا اے اسکل استے کہ تو آئینی تو مطلب باز کم پش کپتگے، بلے تئی اسکل جو استے نایاب بہ گئے۔ ٹھیک۔ ہمے پیم کہ اگر اے آئی اگر اتتا، مئے مینول کہ اگر ما کیمرہ سر ما فلم بنائیں گے فزیکلی، اے ہما کہ انڈسٹری را، اے آرٹ فارم را ایز اے کمرشل یوز کنگے آں، آ شفٹ کنگا رواں اے آئی سرا۔ ٹھیک۔ چیا آئینی واسطہ کمرشل مینز واسطہ اتکگاں آرٹ توکا۔ آ آرٹ را ایز اے آرٹ سمجھگا نہ بوتگاں، صرف روزگار واسطہ اتکگاں۔ روزگار واسطہ۔ آ شفٹ کنگا رواں اے آئی آ۔ بازیں ایڈورٹائزنگ ایجنسیاں آ بھی آستے سے شفٹ کنگا روگے، اے آئی سر روگے ہیں۔ بلے ہما کہ فلم میکر کہ آ جینوئن کار کنگے آں، چیز کنگے آں، آ ناپید بیگ لگاں، ہاں۔ آ نایاب بیگ لگاں۔ ٹھیک۔ نوں ہما کہ اے پیمیں دستے کار کنگے آں، آیانی ڈیمانڈ گڑا ایک ٹیمے تئی کرا تو گندے ایک ٹیمے زیادہ بیتی۔ چیا کہ ہسٹری ہے، ریپیٹ کنگے ترا بار بار۔ ہاں۔ ٹیکنالوجی ایوالو بی، نوکے ٹیکنالوجی کہ کہتے، پرانے ٹیکنالوجی کم بیتے۔ بالفرض کیمرہ نی ما مثال دیں، کیمرہ بوتگا ریل والا۔ ٹھیک۔ صحیح ہے، آئی جاگہ تو ڈیجیٹل کیمرہ ہیں۔ مرچی دورا ترا پدا ریل والا کیمرہ آیگ شروع بہ گیا۔ بالکل۔ اسٹل کیمرہ، آنو مطلب ہم انسٹا کیمرہ کہ تو کلک کے کنے، ہما ٹیم ترا پرنٹ ترا کشی دنتے۔ ٹھیک۔ صحیح ہے، مطلب اشیں کہ آ چیز ختم ہو ایکدم نہ بیتے، بلے نایاب بیگ شروع بیتے۔ ہاں۔ ایک ٹیمی بوتا، چیانی کرا وتی، بادشاہانی کرا گھوڑانی چے بوتا کہ منی کرا اکا گھوڑا استے، ما امیر مردمے و غریبانی کرا آ وڑا کا گھوڑا نہ بوتا۔ گاڑی کہ آیگ شروع بو، بادشاہانی میں گھوڑا ختم بوتا، گڑا گاڑی گرگ شروع کو آئینا۔ بلے نوں گاڑی رند پدا گھوڑا نایاب بیگ شروع بو۔ نوں گڑا آیانی پدا رندا خاص نسل اور چیز آ نایاب بیگ شروع بو۔ ریپلیس نہ بیت، بلے نایاب بیگ منی حساب ءَ، منی نظریہ ہمشی کہ ہسٹری ہما اسٹڈی کنگا گڑا من لگی کہ نایاب بیگ شروع بیت۔ بلے تو ٹیکنالوجی داشت نہ کنے۔ بالکل۔ اے آئی پیدا کے طور ستر تو ہرچی تو بگو کہ من اے آئی یوز نہ کنی کہ من، مطلب منی فلم ختم کا چیز کا، لا مولا ترا چینج بیگ کپی، آ ترا یوٹیلائز کنگ کپی تے۔ بل یوٹیلائزیشن بھی طریقہ بیاں۔ بالفرض من اول سرا کہ اگر ما اسکرپٹ لکھتا، گڑا منا شر کنگے واسطہ باز ٹائم لگتا را، وتی اے گرامر شر کنگے واسطہ۔ نوں ما گرامر واسطہ مارا اے آئی استعمال کنی۔ اچھا۔ کہ منی گرامر شر کن، کریٹیوٹی منی ہے، منی گرامر کمو شر کن، منی پریزنٹیشن کمو شر پہ کن۔ اے حد تک تو استعمال کنے تی فائدہ واسطہ، کم کو تی آرٹ شر کنگے واسطہ، اے وا شر جائز استعمال ہے۔ تو شروع چہ کہ منی نظر کہ تو بالکل ختم ہی کنے استعمال جندا، گڑا اے غلط الیگل ہے۔ اے آئی بیسیکلی کاں چے؟ اے آئی یک ڈیٹا ہے، تو بگو ایک دریا ہے۔ آ ڈیٹا کجام ہے؟ آ من آرٹ پروڈیوس کرتا، تو ما آرٹ پروڈیوس کرتا، آ آرٹ آئی کرا ایر ہے۔ باندا دگہ مردمے بیتے بگوشی کہ منا دودا پیمیں فلمے بدے، آ دودا آئی کرا ایر ہے۔ آ منی ہمے کارا زوری آرا دنتے۔ اچھا۔ صحیح ہے، اے گڑا بھی کاپی رائٹ انفرنجمنٹ بیتے ایشرا۔ اچھا۔ بازے آرٹسٹ ایشی سرا چے بھی کرتا، کلیم کرتا کہ یار میں تو آرٹ فارم زرتگا، ایر کرتگا، تو ہمشن جی جنریٹ کنگے دے گئے، میں جی جنریٹ کنگے دے گئے، تو نوکی چیزیں کریٹ نہ کنگے۔ اچھا۔ صحیح ہے، گڑا اے بھی مزنیں نوں ماڈرن دور ہے تو کہ مزنیں بحث الگ ہے کہ اے آئی وتی طرفا چہ کریٹ نہ کنگے نوکی چیز۔ اے آئی نوں مطلب آرٹسٹانی جیسا نوں گانا بن گیا، چیز بن گیا، ہما پرانے آرٹسٹانی ہما ٹائم ایک نوڈ پلے کرتا تو ہما نوڈا کاپی کنگے منا دے گئے۔ صحیح ہے، گڑا اے کمو کا الیگل چیزے بہ گئے۔ بلے شر یوٹیلائزیشن اشیں کہ ترا اے آئی تو کوئی آٹومیشنز ہیں، آٹومیشنز پیم بوتا کہ پہلا ترا ای میل اتتا تو ای میل وانتا، ای میل تو پدا سمجھتا، ای جواب کرتا، لکھتا، ٹائم لگتا تو داتا۔ نوں ای میل آٹومیشن ہمے پیمیں کہ تئی کرا ای میل کہ تو اے آئی ءَ گوشتا، یار پلانا مردم ما اگر ای میل کاں، اکا ای میل ما ساری ءَ کمپوز کرتگاں تو آئینا بوان، ہما حساب ءَ یک شریں یار جوابے بدے۔ ہاں۔ ودن سیکنڈ آ تئی ای میل ءَ وانی اور شریں جوابے دنتے یار۔ تئی بزنس ءَ توکا اے پیم فائدہ بیگے۔ اے یک شریں یوز اے آئی ءِ۔ شریں یوز بھی استاں، خرابیں یوز بھی استاں۔ اچھا۔ خرابیں یوز منی حساب ءَ بیگ من نہ لوٹی کہ تو دگرانی حقاں ختم کنگے، اے بیگ نہ لوٹی، شریں یوز ہمیشہ کہ تئی روزمرہ تئی کار ءَ تیز بکنتے۔ یقیناً ہمے وڑ بیت کت کنتے کہ ہما مردم کار لوٹیں کسے بھی ما، مطلب شارٹ کٹ ءَ کسے نام بہ کمائنا، شارٹ کٹ ءَ فلم بہ بنائنا، تو آ ضرور کسے اے آئی ءَ بالکل، بالکل روگ ءَ۔ اور آئی کرا وتی کوالٹی ءَ را درآرگ ءِ کوشش بھی نہ کنتے۔ اچھا، باز مردم ما گندے کہ بھی فلم بنائینگے مارا، ما لوٹے کہ ایشی ضرورت ہیں، اے فلم ءَ کنا نزدیکی بکن، بیسکی وتی شوق ءَ پورا بکن۔ تو اے پورا کت نہ کن، پرچا کہ ایشی ءَ را یک فیسلٹیزی رسگ ءَ۔ تو عادل بیزنجو تو زالبول کہ استیں وتی فلم ءَ دودے ءَ انٹروڈیوس کتا، آئی ءِ سوشل لائف بھی پیش داشتا، آئی ءِ فیملی لائف بھی پیش داشتا، آئی ءِ لوگ بھی پیش داشتا۔ باز بر کہ استیں، بلوچی فلمانی توکا وہدے زالبول ءِ ذکر کہ بیتا مردم وتی دیم کپینتا کہ پرچا زالبول۔ تو تئی ہمراہی ءَ یک و دو دگہ فلم کہ جوڑ بیتا، انتہا زالبول باقاعدہ کارمرز کنگ بیتا۔ تو کہ استیں اے پریزنٹ کنگا ہے کہ زالبول واقعی سماج ءِ حصہ ہیں، آئی ءَ را فلمان توکا بھی جاگہ لازمی ہے؟ چر اے وا، مرد جنین لازم و ملزوم چی شارا؟ ہاں۔ لازم ملزوم، صحیح ہے۔ گڑا اے نوں ہما سکہ دو چیاں، رخاں۔ دو دیم آ۔ تو اے دوئیں یکے ءَ را تو ختم کرت نہ کنے۔ نہ کنے۔ تئی لائف سائیکل ءِ توکا جنی آدم ءِ مزنیں دستے مان ایں۔ بالکل۔ صحیح ہے۔ مان چو گوشیں نا کہ نیچر ءَ ما گوشیں مدر نیچر، مدر نیچر چیا گوشیں؟ چیا کہ آ ہمے سسٹمے کہ ترا پیدا کنگے و پدا ترا سسٹم ءَ چلائینگے۔ ماس ہمے پیم تئی سوسائٹی توکا مزنیں کردے داری۔ خاص کر تئی جنی آدم ءَ تئی، صحیح ہے؟ تو آئینی بغیر تئی قصہ مکمل ہی نہیں۔ تو آ کہ قصہ تئی مکمل نہیں تو آ سماج ءَ تو چون پیش دانے سماجے تو یہ چون گوشت کنے کہ مئے یک انچیں سماجے کہ تو جنین ایگزسٹ ہی نہ کنتے یا مطلب آئی حصہ یا تو آ نیستے۔ مطلب میں انچو بوشی یار، شاہنواز، اے پلانا جزیرہ استے، ادا یوکا مردینا، جنین ادا نیستے۔ تو شی مردینا، چلو ٹھیک ہے، مردینا بلکہ جاگہ چتگا جمع بوتگا۔ بلے پدا رندا کہ ماشی نانا دا مردین زاگ بھی پیدا کنگا، کانسیپٹ تی دماغ ایکسپٹ نہ کنا کہ بوتے نہ کنتے، نیچر یہ چیز ایکسپٹ نہ کن۔ گڑا قصہ بھی ہمے پیما چیز ایکسپٹ نہ کنتے کہ تی یک سماج توکا جنی آدم چون نیستے۔ صحیح ہے، ایک سوال مزنے کہتے۔ مئے کوشش شروع چہ ہمے بوتا، نوساچ ءِ نیمگا چہ، ہما ٹائما کہ ما نوساچ ءَ سٹارٹ کرتگ ات، مئے ہمے بوتا، ما، لالا عمران اور ذاکر ہمے نشتہ سوچتا کہ مئے کرا جنی آدمانی پریزنٹیشن بہ بی، مطلب آئینی بھی قصہ بہ بیاں، آئینی مسائل بھی دیما بیاینتے، آئینی بارے بھی سماج گپ بکنتے۔ اور واقعی سک آئینی زندگی تو باز مزنیں مزنیں مسئلہ ہستاں کہ آ لوٹاں کہ ما آئینا پبلک ءِ کرا ببریں، پیش بداریں۔ گڑا ہمے درگت ءَ ما، من نوساچ ءِ نیمگا چہ بہ کہ پہلا اولی شارٹ فلم بنائینت، آئی توکا بھی ما فیمیل وائس ءِ گونا متی اسٹارٹ زرتا۔ تو اگر میں پہلا پہلا فلم ءَ چارے وتی وشدل ءَ، چہ کہ میں کہ باز پریشر بوتا اور ما ہما ٹائم نوک بوتا، کسا مارا نزانتا بھی۔ کسی چیز جنی آدم میں فلم تو کور بگے، کسی کہ مارا سرپد نے ما کہیں چونے۔ مطلب ٹرسٹ بھی ایشو بینتے باز نا۔ گڑا آیا، چے نہ کرتا بلے ما وتی جندے لوگ ءِ زالبولاں آیانی آواز ما زرتگاں مان کرتگاں۔ ڈبنگانی توکا آیانی آواز زرتگاں ما مان کرتگاں۔ من پہلا فلم کہ نوساچ ءِ کہتے، وشدل، آئی توکا جنی آدم ءِ آواز ءَ چہ شروع ہے۔ صحیح ہے، مطلب مارا شروع ءَ چہ مئے ہمے بوتا کہ جنی آدم مارا آرگی آں۔ یک نہ دومی طریقہ چہ مارا کارگی آں۔ پدا رندا کہ مارا موقع رس گڑا ما گلی فلم بنائینت۔ گلی فلم آیانی مسئلہ واسطے، بلے مئے یک، تو بگو مئے یک جوابے بھی استے کہ مئے بلوچ فلم میکرانا کہ گلی اگر تو وہدے کہ چارے میجورٹی جنی آدم آ فلم ءِ توکا۔ بالکل۔ صحیح ہے، آیانی تعداد مردیناں چہ زیادہ ہے آ فلم ءِ توکا۔ یک جواب اے حسابا کہ مئے پدرشاہی سماج ءِ توکا ما یک کوشش کرتا کہ تپڑے جنگے کہ مئے کرا اگر شما پدرشاہی ہے گڑا مئے ما جنینا بھی دیما کاریں۔ اور ما اے حسابا دیما کارنے، اے زیادہ ما دیما کارنے۔ و باز شر اپریشیٹ بو، باز شر دیما ات آ چیز مئے واسطہ۔ پدا کہ ما دودا ءِ ٹیما کہ اتیں، گڑا دودا کہ گوار ءِ کردار ءَ کنگے، منی جندے گوار ایں۔ مطلب بازیں مردم ہمے پدا شگان بھی مارا جا کہ چلو شما گلی و بنائینتا، گلی ءَ شما گوشیں جنی آدم زرتا، شما گسے مردم ءَ ہچ نہیں، کس گون نہیں۔ شما مزنیں اتگے کہ جنی آدم دیما آرگ لوٹی، ہمے کس شما مرد وڑا گسے مردم وتی دیما بیارے۔ گڑا ما گو کہ شر ٹھیک ہے بھائی، شمارا ما شمے پیما کند ذہن مردم نہیں۔ منی گوار ہے، منی گوار تا ایکٹنگ کرتا۔ ہما ٹیما کہ ذاکری کزن ہے ابیلا، نو منی لوگی ہے، نو آئی ہما ٹیما آرتا مارا ایکٹ کنینتا، اور دگہ منی نشارے، اور منی براسے جنین ہے، آئی ایکٹ کرتا فلم ءِ توکا۔ اور مطلب ما اے چیز گڑا ما گوشتاں پبلک ءَ را باقاعدہ وتی فلم ءَ دودا ءَ چے کہ اے عیب ءِ کارے نہیں۔ دودا ءِ رند یا گلی ءِ رند بازیں فلم میکر نہ، بازیں جنی آدم کہ بزگ ءَ دیما آیا کار کنگ لوٹاں، وتی ہما سماج ءِ لتے بندشن وجہ چہ کرت نہ کرتا، گڑا فلمانی آیگا چہ رند آیانی باز دلبڈی بوتا۔ اور بازیں نوں تو میوزک ویڈیوز تو گندے، بازیں جنی آدم پیدا کن کار کنگے آں، اور ایک شریں پازیٹیو اپروچ درا بوتا۔ وشیں نیوز کاسٹر کہ جنی آدم آیگ شروع بوتا، آیاں چہ بھی باز مردمانا سکین ملت کہ یار جنی آدم دیما اتک کنتے میڈیا توکا۔ بالکل، جنی آدم بالکل دیما اتک کنتے۔ مئے مردمانی گیشتریں ہما کہ انکاری بیتگاں، آ مردمانی گیشتر بلوچ جنی آدم پرچا کہ شما کار گرگ اتاں، بلوچ کسیں گد ظاہر باں، بلوچ ظاہر بیتے۔ نی اگاں ما ملوٹیں بھی کہ استیں مردم اے آئی ءِ ذریعہ بلوچ جنی آدم کار گرگ۔ بلے دگہ بھی گپ ہے نا، نہ صرف آ پیدا کا کار کنگے آں فلمانی توکا، بلکہ فلم وانگے آں بھی۔ وانگے بھی۔ شریں ہبر ایشیں کہ فلم وانگے آں، نازین ءِ، مئیسہ ءِ، اے دو انچیں نام آں جنی آدمانی کہ آ مطلب فلم ونتا اور دیما پیدا کا مرچی باندا مئے ڈاکومنٹری توکا فرا ءِ آ شر کار کنگے۔ اور پدا گپ ہمیش کہ اگر تو یہ وانے ختم بھی کنے نا، باندا روچے کہ بالفرض ادا بھی موقع نہ ملے، دنیا ملکا شت کنے، تی وانگا، تی ماسٹرز کنٹینیو کرت کنے، تو ہمانگو ہما فیلڈ شتے کار کرت کنے۔ گڑا بازیں تی راہ پچ بوت کنن تی وانگا چے۔ اور لازمی مئے وتی ما، مئے ینگسٹر بیاین تی یونیورسٹی لیول ءَ، بیاین اگر فلمی نہ وانا، دگہ چیزی وانگے حسابا وتی بیاین تاکہ دنیا نی واسطہ دیم ترا پچ بھی بیتے۔ بالکل، اے باز بہترین گپے عادل بزنجو ءِ گوشگ ءِ معنی ایش انت کہ استیں جنی آدم اگر فلم نوانی، فلم ءِ نیما نہ ایتے، بلے یونیورسٹی ءِ تہا بیتے، یعنی علم ءِ نیمگا بیتے۔ لازم بیتے، علم ءِ نیمگا کہ کہتے آئی ءِ دماغ وت وسیع بھی، پچ بیتے، آ پدا کسے ہر چیز ءَ وت پجارگ ءِ کوشش کن۔ عادل بزنجو تئی لک منت وار کہ تو گوادر ءَ اتکے، مئے مہمان ئے۔ اور گوادر ءَ ما امید کنیں تو ہر وقت ءَ کائے مئے گونا ملاقات کنے، وتی منت وار کہ تو گوادر ڈیجیٹل ءَ وہد داتا و ہمے وڑا بلوچ قوم، بلوچ راج ءِ واسطہ فلم بنینے و آئی ءَ را وتی فلمانی ذریعہ سکین دے۔ عادل گوشگ ءِ معنی ایش کہ زالبول جنی آدم وہدے کہ ایسیں علم و تعلیم ءِ نیما کہتے تو آئی تہا شعور وت کہتے۔ آ کہ تعلیم یافتہ بی، آئی واسطہ دنیا وت پراہ و شاگان بیتے، آ وت وتی واسطہ راہ درگیج کت کنتے۔ عادل بزنجو تئی لک منت واریں کہ تو وتی گران بھائیں وہد تہا وہد کشے تو مئے دیوان براہدار و خوبصورت کو۔ امید ہمے دابا ہر وقت مئے گونا بندوک بے۔ گلیں راج، نی منے شاہنواز شاہ ءَ گوادر ڈیجیٹل ٹیم ءِ ہمراہی ءَ گوں دیمے دیوان ءَ ارزا و موکل بدتا۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات۔